السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. او امید اولا منی دوستا او دومی قسم کے ای سر جنازے نماز وانک جائز ہیں. شہید اگر جنگ بیتے جنگ میدانا دین وسطوسی جنگ بیتے نماز وانک ای سر جنازے جائز ہیں. واجب نہیں بلے آمردم کے وانتے ای سر جائز ہیں. یہ حدیث ہستا سنن النسائی کر رہا صحیح حدیث ہے. گوشتا انچو یک عرابی جنگ بیتے اعرابی بدوان گوشنتے یہ گوشتے جنگا گون بیتے نبی صلی اللہ علیہ وسلم گما یہ جنگ بیتے یہ بدو جنگ بیتے سے شہید کنک بیتے جنگا بڑا آرگ بھی نبی صلی اللہ علیہ وسلم کر رہا. نبی صلی اللہ علیہ وسلم اشیا کفن کنتے گوتی جبہ چیئے امی بشت نئے عرب گرش کنا بشتی چو برزا گورا کنک بیتے حرم مثلا ما امام حرم آدم کامی گندے عرب شیخ گرش کنا امی اشیا دیکھی کہ چو بازین زمستان گورا کنا اشیا جبہ گوشن بھی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ای صحابی امی بدو وتی جبہ کو کفن کتا نبی صلی اللہ علیہ وسلم وتی جبہ چیز کتا ای کفن کتا پدا جنازہ نماز اشی سرا وانتگی اشیا چی ظاہر ہے گوڑا شہید سرا جنازہ نماز وانک بھی جائز ہے بلے واجب نہیں. اگر مردم نوانی تے پروانی اس واجب نہیں. اسیمی کے مردم سرا کی جنازہ نماز وانک بیتے ہیں. اگر مردمی مثل قتل کو ہونی کتی ناحد کا شرع یہ حکم چیئے قتل کرنا بھی بکشک بھی بیتے نا مردم کے قتل کرتے دیگر خوشی شرع حکم ہمشی کے اسی قتل کرنا بھی یہ بکشک بھی بیتے. وہ امید رولا مثلا اگر مردم زنا کرتے مردم اگر سیر کتا مردین بکنے اگر جنین بکنے آئیے زنا کتا آئیے سیر کتا پدا زنا بکا آئیے سزا ہمشی دین اسلام خوشک بھی سنگسار کننتی داکی بھی مرتے پدا گوڑا اشانی سارا نماز وانک بھی جنازہ ہے. اگر مردم یا قتل کو حکمت امر دا محکمہ امر دا کہ خوشک بھی بیتے چیئے قتل کتا نا حق کا چریں اسی سارا جنازہ نماز وانک جائز ہے. او امیر رولا مردم اگر سیر کتا جنین اگر مردین زنا کنتے آئیے سنگسار کننتے مرتے گوڑا آئیے جنازہ نماز دینتے چیئے مسلمان اشان گناہ کتا بلے کافر نہیں اشانی توبہ ہمیشی یہ وحدی کے قتل کنک بیتے ہمیں قاتل ہے اگر سنگسار کنک بھی مردم کے زنا کتا یہ ایک توبہ اشانی وستبزان. چیئے حدیث ہستا امام مسلمہ امیر رولکشت نبی صلی اللہ علیہ وسلم ایک جنین کہتے ہیں من جہینہ قصہ معروف ہے کہ ایک وقت کہتے ہیں جنین کہ من زنا کتا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے برو دا کے تو بسا چھلک بے پتہ بیا من کر رہا اے جنین روتے منی دوستا بچارے صحابے بھی گناہ کتا بلے شانی توبہ ہیں بچے چطوری توبہ ہیں چیا مچو میرولی مردم بیتگا پیغمبر نبیتگا ملائکت نبیتگا آئین دستا بھی گناہ بیتا بلے شانی توبہ ہیں بچے چطوری توبہ ہیں گوڑا وحدی کے گناہ کنا بچار توبہ کنا اے جنین کے زنا کنتے کہتے نبی صلی اللہ علیہ وسلم کرا گوشتے یا رسول اللہ من زنا کتا من پاک بکا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے برو وستی داکے چھلک بے پتہ گوڑے بیا چی آئی لاپا چھوکی ہستے چھوکے میار ہچ نہیں کہ کشک بھی اے روتی منی دوستا جنین داکی چھلک بیتے ہیں پتہ ہوتی ہے من ننو کا زیری کیا رسول اللہ کر رہا گوشتے یا رسول اللہ شیمان چھلک بیتے گا منا پاک بکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتے اذهبی حتی تفطنی گوشتے برو داکی چوکا 2 سال پورا بھی بیتے میچے نہیں داکی 2 سال پورا بھی رندہ بیا یہ جنین روتے 2 سالہ چوکا میچی نہیں پدا رندہ کہتے چوکی چوتی جوڑ بھی امرہ بیتے رسول کہتے رسول اللہ کر رہا اچکے نگنے چولٹی گونی بیتے وتی چوکا دانتے رسول اللہ دیما بزاشی یا رسول اللہ میں میچے نگ اسی پورا کتا چوک وارتے میں نگنا منہ دوستے شی توبہ ہے بچار چطور توبہ جنینا یا بری نوح ماہ رسول اللہ راضا گوشتے برو دیکھے کی بیتے گوشتے میں انچو وقت واسطہ خلاص ما اللہ کرا توبہ کرا اللہ منہ بخشی پدا وتی پادا ماتکا کہ من سنگسار کنک ببا پدا رسول اللہ راج دے مجھتے 2 سالہ رند بیا پدا کہتے ہوتی پادانگو رسول اللہ کہہ رہا کہ من سنگسار کنک ببا گوڑا رسول اللہ شی چوکا چیسا کنسے دانتے یا صحابیہ امر دانتے کہ شی سنگسار بکنے گوڑا انہوں نے دوستے سنگسار کنک بھی جنین دانکی مرتے گوڑا نبی صلی اللہ علیہ وسلم اسی سر جنازہ نماز وانی
جنازه نماز شي سره واني ته ګړه عمر بن الخطاب وشته یا رسول الله شي زناق ته جنازه نماز واني سره ګړه نبی صلی الله علیه وسلم فرمانی وشته یا عمر شي ان شي توبه کتا اگر هفتاد مردم سره شي توبه بهر کنک بي جهنم داخل کنک نما ان شي توبه کتا وشته چتو مستر توبه هسته یا ایوتی جان قربان خدا الله تبارک و تعالی واسطه ګړه منی دوستا بچي شي زنا فتګه وحدی سنگسار کنک بھی رسول اللہ نماز کو ای سر پدا نماز وانتی سر ایک جائز ہے نماز وانک ایک اسم سر جائز ہے او امی ڈولا چارمی قسم مردم مردم مثلا بعض گناہ کرتے مسلمانی مثلا معروف مردم کے زنا کرتے توبہ نعوذ باللہ مدام او شرابی مردم او بدکاری مردم ای اگر میرتے اشی ابھی نماز وانک بیتے نماز جنازہ اشی دینتے چھ مسلمان گناہی کتا بلے مسلمان دین اسلام چھ خارج نہیں اشی سرا جنازہ نماز وانک بھی جائز اشی سرا جنازہ نماز وانتے چھ نبی صلی اللہ علیہ وسلم بیتا حدیث ہستے ہیں روایت کتا الحاکمہ فی المستدرک و امام مسلم و بخاری شرط سرا صحیح حدیث ہے وشتے نبی صلی اللہ علیہ وسلم بتا اگر اس سے جنازے آرتگے جنازے جو اس کے بتا چونے مردمے اگر تعریف کتگے گشتے کی شرری مردمے جنازے نماز وانتا نبی صلی اللہ علیہ وسلم آئی سرا اگر تعریف نفتگے گشتے کی شرری مردمے نے گڑا نبی صلی اللہ علیہ وسلم گشتا صلو علیہ او شأنکم بها بس شما وزانا جنازے شما نماز بوانے سرے من نماز نوانا اشیاء چی ظاہر ہے نماز وانک جائز ہے ای سر اگر جائز مگتے نبی صلی اللہ علیہ وسلم گشتگا کہ جنازہ نماز موانے سرے بزن جنازہ نماز مردم اگر گناہکاری ملتے شراب حالتا اگر زنا حالتا تو نعوذ باللہ معروفی مردمی بعض گناہ کا جنازہ نماز ای سر وانک جائز ہے او ہمیں ڈولا مردم اگر وطارہ خودکشی کا اگر مردم خودکشی کو مازان تکی پلانی وطارہ پانسی داتا اگر کھار چیز جو تگی وطارہ کشتگی اگر زہری وارتا اشیاء جنازہ نماز دائر جائز ہے جائز ہے مردم اشیاء جنازہ نماز بدینتے چی حدیث ہستا ابو داود و صحیح قرار داتا امام البانیہ وہ حدیث اصل ہستی امام مسلم توکا ہستی حدیث کتاب توکا ہمیں مرد یا صحابی وطارہ کشتے نبی صلی اللہ علیہ وسلم گورا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم حال رسی پلانی وطارہ کشتا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے صلو علی صاحبکم گوشتے شما نماز بکنے سرے شما نماز بوانے سرے جنازے رسول اللہ و جنازے نماز نوانی سرے بلے صحابے گوشتے شما جنازے نماز بوانے سرے اشیاء چی ظاہری سے جائز ہے جنازے نماز وانک مردم کے وطار وقت کشتے خودکشی کا ای سر وانک جائز ہے بلے بچار میں دوستا مردم مثلا مزنی گناہ کرتے ہیں معروف زنا کاری بتا مثلا اگر شرابی بتا اگر وطار وقت کشتگی خودکشی کتگی علماء فرمائنتے گشتے ملک مزنی مردم مثلا سرداری ملک چرے اگر مزنی عالمی معروف ہے ای جنازہ نماز موانا سرے عامی مردم بوان انتی سرے چیب چا رسول اللہ ہے چیب گوش گئی گشتے من نماز نوانا سرے شما بوانے نا گشتے امیر وسطہ مزنی مردم اشی سرا نماز موانا تاکہ دیگے مردم شیکارا مکن انتے وحدی مردم گندتے شراب حالتا مرتا اگر زنا حالتا مرتا اگر مثلا وطار وقت کشتگی چارتی مزنی عالمہ اشی سرا نماز نکو اگر ملک حکومت پیسرا ملک حکومت مثلا بتگا دین اسلامی خلاف ہے آئیں وہ جنازہ نماز داتا مثلا رسول اللہ بتا خلفاء راشدین بتگا وشتے ملک حکومت و مزنی عالم اشی سرا نماز موانتے تاکہ دیگے مردم اشیاء بگندتے عبرت بیارا وشتے واقعی بچا پھلانی اشی سرا نماز نکو مائی چیزاں نکنی امی وسطہ بلے نماز جنازہ نماز وانک آئیں سرا جائز ہے